السلام عليكم ورحمة الله. أهلا بكم في حصة اليوم إن شاء الله غنتعرفوا على le son en. فلنبدأ على بركة الله. Il y a différentes manières d'écrire le son en. يعني توجد طرق عديدة لكتابة le son en. Alors ممكن نكتبوه ب AN, EN, AM, EM, AON. Le son en كيتكتب يا اما ب AN, EN, AM, EM ونادرا فاش كيتكتب ب AON. فتبعوا معايا الدرس باش نعرفوا متى AN كترجع AM ومتى EN كترجع EM. فكيف قلنا لو سون en ممكن نكتبوه ب AN. نشوفوا دي زيكزامبل او امثله. ancien ancien. مثال تاني orange orange orange. maman maman. alors عندنا ancien ancien كيف كتلاحظوا هنا ان قريناها on c'est le son on ancien donc ان كنقراوها on ancien ancien كيعني قديم. orange orange donc rond le son on orange. et عندنا maman maman donc هنا ايضا عندي le son on mon maman c'est le son on. فبالنسبة لأن أو لو سون أون فممكن يكون في أول كلمة بحال ancien أو وسط الكلمة مثل orange أو في نهاية الكلمة مثل maman. أن كنقراوها on on. الآن نمروا ل EN. نشوفوا دي زيكزامبل أو أمثلة. enfant enfant enfant. مثال تاني aventure aventure aventure. et l'exemple numéro 3 parents parents parents. فكيف كنلاحظوا انه ان ايضا كنقراوها ب on donc enfant enfant c'est le son on enfant enfant هو طفل. aventure avant vent le son on aventure aventure هي مغامرة. et parents parents فلي parents هما الوالدين donc هنا أيضا ان كنقراوها ب on on. الآن an se transforme en am et en se transforme en em. يعني an كترجع am و en كترجع em. متى أو كيف. devant يعني أمام هاد الأحرف أو هاد لي لتر اللي هما P B M. فغنشرح لكم. فإلا عندي شي كلمة فيها an أو لو سون on والحرف اللي كيتبعها B أو P أو M فهاد n كترجع m كنكتبو am. وأيضا بالنسبة ل en إلا عندي شي كلمة فيها لو سون on أو en والحرف اللي كيتبع n كان B أو P أو M فهاد n كترجع m. d'accord. alors le son en s'écrit am ou em devant P B et M. الآن غادي نشوفوا لي زيكزامبل باش تفهموا مزيان. alors عندنا am أو لو سون en. نشوفوا دي زيكزامبل. ambitieux ambitieux ambitieux. alors هنا عندي لو سون en كيتبعو B la lettre B. alors غنكتبو لو سون en ب am ماشي an. d'accord. am ambitieux. l'exemple الثاني chant chant. alors هنا عندي لو سون on ولكن الحرف اللي كيجي من بعد فهو لا لتر P donc an غترجع
AM. دونك N كنرجعها M لأنه الحرف اللي كيتبعها هو P. champ. D'accord. وبالنسبة للإكزامبل نيميرو 3 عندي chambre. chambre هنا أيضا عندنا لو سون أون، ولكن كتبنا لو سون أون كتبناه ب AM وماشي AN لأنه الحرف اللي كيتبعها سي لا لتر B. فقلنا إلا عندي لا لتر B أو P أو M AN كترجع AM. دونك N كنرجعوها M. D'accord. Alors فعندي ambitieux هو طموح. champ le champ هو الحقل. et chambre أو une chambre هي غرفة. الآن نمرو ل EM أو le son en. نشوفو des exemples. alors عندنا exemple فهنا أيضا عندي le son en. exemple فهنا غتلاحظوا أنه le son en كتبناه ب EM. لماذا؟ لأنه الحرف اللي كيتبعو سي لا لتر B. داكوغ. فقلنا إلا كان هاد لا لتر اللي كتبع لو سون أون P أو B أو M فهاد N كترجع M. الإكزامبل الثاني عندنا نوفمبر. هنا أيضا لو سون أون كنكتبوه ب EM. pourquoi؟ parce que la lettre qui suit c'est la lettre B. لو سون أون غنكتبوه ب EM وماشي EN. نشوفو الإكزامبل نيميرو 3 عندنا emmener c'est le son en. emmener هنا أيضا le son en كتبناه ب EM وماشي EN لأن الحرف اللي كيتبع هاد le son en c'est la lettre M. d'accord. alors بالنسبة للإكزامبل هو مثال novembre c'est un mois. novembre هو نوفمبر. emmener c'est un verbe يعني رافق أو اصطحب. فنتمنى يكون واضح لكم. والآن نشوفوا AON أو لو سون أون. عندنا دي زيكزامبل اللي هما fond et عندنا أيضا pont. alors بالنسبة للفون كنكتبو لو سون أون ب AON و pont أيضا كنكتبو لو سون أون ب AON. alors بالنسبة للبون فالعديد من الناس كيقولوا باون. فالبون هو الطاووس. فكيف قلت العديد من الناس كيقولوا باون فهذا خطأ. سي بون. الطاووس هو بون. فنتمنى يكون واضح لكم بالنسبة لو سون أون. والآن نمرو نقراو بعض الكلمات اللي كيتضمنوا لو سون أون. alors عندنا pantalon. alors هنا لو سون أون كتبناه ب AN. pantalon هو سروال. le temps هو الوقت. alors pourquoi le temps كتبناها ب M وماشي N؟ نعم لأنه لا لتر اللي تبعها سي لا لتر P. دونك بما أنه كاينة لا لتر P فلو سون أون غنكتبوه ب EM وماشي EN. framboise أو لا framboise فهنا عندي لو سون أون كتبناه ب AM. pourquoi؟ لأنه لا لتر اللي تبعها لو سون أون هي B. داكوغ. بما أنه كاينة لا لتر B ف N غترجع M. دونك framboise. l'argent هنا أيضا عندي لو سون أون كتبناه ب EN. l'argent. enfant فهنا عندي لو سون أون كتبناه ب EN وأيضا عندي لو سون أون اللي كتبناه ب AN. enfant هو طفل. pont فهنا قلنا AON سي لو سون أون. pont ماشي باون. نو pont هو طائر طاووس. tempête. alors la tempête هي العاصفة. فهنا لو سون أون كنكتبوه ب M. pourquoi؟ لأنه لا لتر اللي تبعها سي لا لتر P. دونك N كترجع M. tempête. devant أمام.
دونك هنا أيضا عندي لو سون أون اللي كتبناه ب أ إن، لو سون أون devant. إي عندنا أمبولانس. أمبولانس، ألوغ لأمبولانس هي سيارة الإسعاف. فهنا عندي لو سون أون في بداية الكلمة كتبناه ب أ إم لأنو لا لتر اللي تبعو سي لا لتر بي، دونك إن كترجع إم. وعندي أيضا لونس سي لو سون أون، أمبولانس، أمبولانس. فبهذا كنوصلوا لنهاية الحصة، تعرفنا فيها على لو سون أون، وكيف قلنا il y a différentes manières d'écrire le son أون، يعني كاينين بزاف نتاع الطرق باش كنكتبوا لو سون أون اللي منها أن، أن، أم، أم إي أون. نتمنى درس اليوم تكونوا استفدتوا منه. ما تنساوش تشاركوه مع أصدقائكم وأحبابكم عبر مواقع التواصل الاجتماعي لكي تعم الفائدة، ونتلاقاو في الدرس المقبل إن شاء الله.